السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، خیر سلا نال ہوسو۔ تے سڄݨو، اساں کلہوکے آئے ہاسے سئیں اعجاز راول صاحب کول۔ تاں ماشاءاللہ انہیں کنے آئے ہیں، گپ شپ کیتی ہاسے، ٻہوں مزہ آئے۔ تاں ہݨ ول سویرے ول اٹھے ہیں تاں ملک جاوید وارݨ صاحب ہوݨی کنے آئے سے۔ تاں ماشاءاللہ ٻہوں پیار ݙتے نے، ہنیں دے دیرے تے کھڑے ہیں۔ تاں اعجاز راول صاحب کوں وی سݨیے سے، تاں تہاکوں سݨویندے ہیں سانگ وی۔ انہیں دیاں محبتاں ساکوں کائنا بھلسن، ماشاءاللہ ٻہوں پیار ݙتے نے، ٻہوں محبتاں، ٻہوں خلوص والے بندے ہن پئے اعجاز راول صاحب وی، ملک صاحب وی۔ تاں انشاءاللہ تہاکوں مزہ ݙیسن، ویڈیو اساں اپلوڈ کریندے ہیں۔ ہیندے اڳوں ویڈیو سݨسو تے چینل کوں سبسکرائب وی ضرور کریسو۔ تے اعجاز راول صاحب دا وی چینل ہے، اوندا لنک تلے ݙیسن ڈسکرپشن اچ۔ تاں انہیں دا اپݨا چینل ہے، اوندے اتے وی ونڄ تے وزٹ کریسو۔ تاں بابر صاحب دا وی چینل ہے، انہیں the link وی ہوسی پیا۔ تے تہاݙی مہربانی ہوسی، سپورٹ کریسو، لائک کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، ساݙے نال تہاکوں نظردے پئے ہوسن ملک جاوید وارݨ صاحب، ساݙے وݙے بھائی جان، قابل احترام۔ اور ساݙا اے سنگنگ دے حوالے نال ساݙے نال تعاون کریندن، انہاں دی بہت مہربانی ہے اور بہت ہی ساݙی عزت حوصلہ افزائی کریندن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، ساݙی دعا ہے۔ تساں ہی دعا کریسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، اپݨی حفظ و امان وچ رکھے۔ اجازتاں فی الحال دی گھڑی، اللہ حافظ۔ ملک صاحب، تساں وی تھوڑا جیہاں پیغام ݙیسو چا۔ السلام علیکم دوستو، اعجاز راول صاحب تے انہاں دے نال دوست ہن جام حنیف صاحب، بابر صاحب۔ تے ماشاءاللہ جام حنیف صاحب دا ناں یوٹیوب دے اتے، انہاں دے 20,000 پلس سبسکرائبر ہن۔ تیمور بھائی دے وی تے اعجاز راول صاحب ساݙی ایں دھرتی دا، اوچ شریف دا ماݨ ہن۔ اللہ پاک انہاں کوں کامیابیاں ݙیوے تے ساݙے واسطے فخر ہن۔ تے جیڑھے گیت سݨائے نے، بڑا مزہ ہے۔ اے گیت میں ڈیڈیکیٹ کریساں، میرے دوست ہن، بھائی کلاس فیلو ہن، سردار اسد اللہ خان مستوئی، ایس ایچ او خانپور صدر۔ تے سݨسو لازمی، مزہ آسی۔ بہت شکریہ سر۔ بہت بہت شکریہ سئیں، تساں ساکوں ٹائم ݙتے، اللہ تہاکوں خوش رکھے۔ تاں اساں دوستو اپݨا سئیں ہوݨی کنے اجازتاں گھنسوں، ہݨ اساں وی گھر ݙو آندے ہیں، تاں تساں سانگ سݨسو، مزہ آویسی، لائک کریسو، کمنٹ کریسو، بہت بہت شکریہ۔ ہاں، جام دے نال ہوئے، کشن نال ہوئے۔ ڳالھیں کرے جلے سئیں۔ جی ہاں، کیا حال ہے؟ دوستو، سڄݨو، اساں اجازتاں گھندے پئے ہیں، تے ساکوں چھڑیندن ادھے تے، تے ول گھر آندے پئے ہیں، تے چساں چیسو تے کمنٹ کریسو۔ دوستو، ساݙے سانگ سݨسو، مہربانی ہوسی تہاݙی، شیئر کریسو اور اپݨی قیمتی رائے دا اظہار لازمی میݙے اپݨے چینل اعجاز راول دے چینل تے، حنیف پروڈکشن دے چینل تے، تیمور پروڈکشن دے چینل تے، پر تیمور پروڈکشن چینل تے، اے تریے چینل تے ساݙے سانگ اپلوڈ تھی ویسن اڄ کنے۔ تاں سݨسو اور کمنٹس لازمی کریسو، اپݨی قیمتی رائے لازمی ݙیسو ساکوں، تاکہ ساکوں پتہ لڳسے۔ مہربانی ہوسی تہاݙی، محبتاں ہوسن تہاݙی۔ وائرل کیتا نا، اساں ول اعجاز راول صاحب کنے آویسوں۔ جی ہاں، اینکوں ہزاریں تے پڄا ݙیسو تے اساں ضرور ولا آسوں، ولا سݨسوں۔ چنڳے چنڳے سانگ نویں نویں۔ بالکل۔ Thank you, مہربانی۔ سڄݨو، اساں ہݨ بیٹھے ہیں راولپنڈی شہر دے وچ۔ اوچ شریف۔ اوچ شریف۔ اوچ شریف۔ جیں نہ ݙٹھا ہوئے تاں ضرور ݙیکھ ویسو، سوہݨا ماحول ہے، سوہݨے لوگ ہن۔ جان میݙی میݙے ڳل دا ہار ہے، سوہݨا ݙاڈھا سارا اوچ شریف۔ واہ واہ تے واہ واہ۔ تے بابر ماشاءاللہ، گھوٹے پیوݨ آئے ٻیٹھو سئیں جام صاحب۔ جی ہاں سئیں، بابر صاحب ݙیکھو رنگ ہی کالا تھی ڳئے۔ جی، بوتل کالی پلی ہے، رنگ کالا تھی ڳئے۔ اوچ شریف دی مشہور گھوٹا ٹھڈائی تہاکوں پلیندے پیوں اڄ دوستو۔ ماشاءاللہ سئیں، ݙیہدے ہیں سئیں، آ ونڄے ول تہاکوں ݙسیندے ہیں کہ کیویں ہئی۔ پکڑی، پکڑی۔ میں اپݨا بھرݨا۔ ماحول نہیں بھی دیکھنا۔ ہاں؟ بھرے ہیں۔ دریا آوے، دریا نہ آوے۔ آوے پیا۔ رستے چوں گزردے پئے ہاسے تے سائیں ناصر بھائی، سنگر ناصر بھائی، تاں انہیں نال ملاقات تھئی ہے۔ تے اڳوں چاچا صادق سرائیکی صاحب تے انہاں دا دوست۔ تے اساں اڳے انہیں نال ملاقات کیتی ونڄوں، انہاں دے شہر وچ گزردے پئے ہاسے تے ماشاءاللہ بٹ گپ لئی ہاسے۔ کمال محبتاں سئیں، تے سوہݨا سارے دوستیں کوں کوئی پیغام ݙیسو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر صلا ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسن۔ جناب حنیف بھائی دیاں محبتاں سئیں، ساکوں یاد کیتے نے، ایویں گزردے پئے ہن۔ ساݙا دفتر تے پوسٹر لڳیا کھڑا ہے، نمبر ملائے نے۔ جناب دی کمال مہربانی ہے، ساݙے نال ملاقات کینے، بہت شکریہ سئیں۔ مہربانی سئیں، کمال محبتاں سڄݨو۔ تے ویڈیو لازمی ݙیکھسو، ولاگ آسی تے سبسکرائب کریسو چینل، لائک کریسو، بہت بہت شکریہ۔ اچھا دوستو، اساں آئے ودے ہیں پار والے پاسے ݙو، تے رستے وچ میں کݨک ݙٹھی ہے، نویں کݨک، ایندا نہ بھوچار ہے نہ کشا ہے، ݙیکھسو کینجھی ہے۔ سمجھ نہیں لڳدی پئی یار، کیا ہے، کینجھی کݨک ہے؟ کݨک ہے؟ ہاں۔